كارغامس منس چھِ اس وكينس عيد گاس كُن پكان اور وكينس چھِ سون جوانن ہُن تہٕ لكتہائی جگرن ہُن كاروان یِم زن مدثر کامران شہید آئے کرن حیدرآباد اس من محض اوقت کہ تیمول شہید محمد افضل گورو یم 9 فروری تہار جیلس من تخت دارس پیٹ لٹکاونا آئے تیمون اوس تیمون اوس تیندس اعزاز اس من تحتی اک احتجاج کرمت جلس بنومت منومت اور تیمون اوس تیمون خراج عقیدت پیش کرمت اور تو جرمس من آئی تیم شہید کرنا اور تیم جزد خاکی آؤ تیدن وارسین جن اسی تیمن خراج عقیدت پیش کرام اور اللہ تعالیٰ دعا مانگان کہ تیم شہادت آئی قبول اور اگر کان لگ جشت کو تو ہی آشت گمت زندگی من تب کرس اللہ تعالیٰ در عذر مغفرت اور تینن رواہی کنن کرے اللہ تعالیٰ صبر جمیل عطا پاری گامس من یمتی مہمتام شہید چھ گمت عمر سب چھ باپی جوان واریا پاری گامس من چھو مزار شہداء تیمن شہدان سکن آباد گمت ایسی تیمن تمام شہدان دل چو گھر ایسان خراج عقیدت پیش کران اور رب کائنات اس دعا مگان بارالہ ان شہادت کا قبول اور ان شہادت کی صدق کر جموں کشمیر کس مظلوم عوامس بھارتی کی جبری تو فوجی قبض نش آزاد اس منگو سبھی اللہ تعالیٰ اس دعا بارالہ اس چی کمزور اس نے بھارتن طاقت کس بنیادس پر فوج کس بنیادس پر بندوق کس بنیادس پر غلام بنیمت اور اس ووت پتیم شہرٹ وری ات غلیمی خلاف جدجہد کران اس کر اس پٹ کر رام اور اس کر آزادی عطا سو آزادی یم پت اس اسلام کس عادلان نظام کس سائس تل انفرادی اجتماعی زندگی گزارنک موقع لبو ربنا تقبل منا انک انت السمیع نعرہ تکبیر اللہ اکبر تکبیر